سائين سر سارنگ جو هڪ بيت لطيف سرڪار جو سڄڻن جي حضور ۾ پاڻ فرمايائون، آگم اهو آهي، لڳهه پس لطيف چئي، وٺو مينهن وڏ ڦڙو ڪڍو ڌڻ ڪاهي، ڇن ڇڏي پٽ پئو سمر سنڀاهي، ويهو ملاهي آسرو الله مان. هتي لڳهه لفظ جيڪو آهي ان جي معنيٰ آهي جھڙ جو غبار، ڪاراڻ، گھاٽا ڪڪر، مينهن وارا. سائين ڀٽائي صاحب جن جي ڪلام کي سمجھڻ سمجھائڻ لاء اسان وٽ هڪ روش ابتدا کان هلندي ٿي اچي ته لطيف سائين جي بيت کي اندروني ۽ باطني رازن سان روشناس ڪرڻ تي ئي زور ڏنو ويندو آهي ته جيئن لطيف سائين کي صوفي شاعر ثابت ڪري سگهجي. جڏهن ته لطيف سائين بلاشبه صوفي آهن به پنهنجي جوهر ۾، پر هڪ ڳالهه ذهن ۾ رکڻ ضروري آهي ته شاعر انساني زندگيء کي صرف صوفيء جي نگاهه سان ناهن ڏسندا، بلڪه اها شاعري انسانن سان لاڳاپن ۽ سڀني رخن جو به احاطو ٿي ڪري، جيڪي انهن جي زندگيء ۾ آهن ۽ ان جا ٻيا به انيڪ رخ هوندا. لطيف سائين پنهنجي آفاقي شاعريء جي اظهار لاء خصوصاً سنڌ جي ٻهراڙيء جي زندگي ۽ انهن جي مادي ۽ جذباتي پهلوئن جو به ڀلي ڀت انهن جو احاطو ڪيو آهي، انهن کي اجاگر ڪيو آهي. صرف صوفيت تي به زور ناهي ڏنو، ان ڪري سندس ڪلام ۾ عشق جو ولولو به ٿو ملي ته عام زندگيء جا اشارا به. ۽ سندن سڀني سرن ۾ حياتيء جون ننڍي کان ننڍيون ۽ وڏي کان وڏيون حقيقتون پسجڻ ۾ به اچن ٿيون. اچو ته ان سر جي ان بيت کي وري پڙهون. آگ ۾ ويو آهي، لڳهه پس لطيف چئي. وٺو مينهن وڏ ڦڙو، ڪڍو ڌڻ ڪاهي. ڇن ڇڏي پٽ پئو سمر سنڀائي، ويهو ملاهي آسرو الله. لوڪو! لطيف سائين چئي ٿو ته لوڪو! ڏسو آسمان تي ڪڪرن ڪارونڀار لاهي ڇڏي آهي. وڏ ڦڙو مينهن وسڻ شروع ٿي ويو آهي. ان ڪري هي ڇنا منا ڇڏيو. سنئن سڌن پٽن کي وڃي وسايو. سنوان سڌا پٽ ڪهڙا؟ ٻنيون ٻارا. انهن جي پوکڻ جي تياري ڪريو. هر ڦار سنڀاليو. الله تعاليٰ مان آسرو هرگز نه لاهيو، بهاريون ۽ گلزاريون لڳي وينديون. سکن جا ڏينهن خاص طور تي لطيف جي نظر ۾ اسان جهڙن ٿرين جا ته برساتن وسڻ تي ئي چهرا ٻهڪڻ ۽ مهڪڻ لڳندا آهن. پلر پاڻي اسان لاء ڄڻ آب حيات آهي، اهو به اسان کي برساتن ۾ ئي ملندو آهي. نه ته کوهن جو پاڻي جهڙو به هجي ٿو، پيئڻو به پئي ٿو ۽ پيئندا به آهيون، ان تي به شاڪر آهيون، صابر آهيون. جيئي لطيف، جيئي سنڌ، جيئي عالم انسانيت.